واہ واہ۔ واہ واہ، بہت خوب۔ واہ، کیا بات ہے۔ واہ واہ واہ۔ کیا بات، کیا بات۔ کمال۔ آہا۔ واہ واہ۔ آہا، آہا۔ کیا کہانے۔ واہ۔ آہا۔ واہ۔ توں آکھیں تے رمش والی ساری ڳل مکا ݙیندے۔ آہا۔ توں آکھیں تے رنجش والی ساری ڳل مکا ݙیندے۔ توں آکھیں تے غزلاں نظماں، توں آکھیں تے غزلاں نظماں تیرے ناویں لا ݙیندے۔ واہ واہ۔ کیا بات، کیا بات۔ ساری ڳل مکا ݙیندے آں۔ توں آکھیں تے غزلاں نظماں تیرے ناویں لا ݙیندے آں۔ توں آکھیں تے رنجش والی ساری ڳل مکا ݙیندے آں۔ واہ واہ، واہ واہ۔ سونے ورگے ساݙے جذبے، کندن ورگا تیرا روپ۔ آہا۔ کیا بات۔ آہا، کیا لفظ ہے۔ سونے ورگے ساݙے جذبے، کندن ورگا تیرا روپ۔ چل پھر اڄ سونے کندن نوں، چل پھر اڄ سونے کندن نوں ہک پٹھی وچ پا ݙیندے آں۔ کیا بات ہے، کیا بات ہے، زبردست، کیا بات ہے۔ زبردست۔ بہت خوبصورت الفاظ ہیں۔ ڳل مکا ݙیندے آں۔ ساݙا کی اے من موجیا، پل وچ ماشا، پل وچ تولا۔ ساݙا کی اے من موجیا، پل وچ ماسا، پل وچ تولا۔ واہ، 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 واہ۔ اپݨے ہتھیں محل بݨا کے، اپݨے ہتھیں محل بݨا کے، اپݨے ہتھیں ڈھا ݙیندے آں۔ کیا بات ہے، آہا۔ کیا بات ہے مصطفیٰ صاحب۔ بہت خوبصورت۔ توں آکھیں تے رنجش والی ساری ڳل مکا ݙیندے آں۔ واہ، واہ، واہ۔ چھݙ نہ ایویں دل تے لے کے، بیٹھے رہݨ دا فائدہ کی؟ چھݙ نہ ایویں دل تے لے کے، بیٹھے رہݨ دا فائدہ کی؟ سانوں ویکھ ہزاراں میہݨے، سانوں ویکھ ہزاراں میہݨے، ہاسیاں وچ اڑا ݙیندے۔ کیا خوبصورتی ہے سر، شکریہ سر۔ چودھری رمضان رفیق سوہݨے کے لیے یہ شعر ہے۔ توں تے جگر ایں ݙاڈھا وی ایں، تیری ڳل ای ہور کجھ۔ توں تے جگر ݙاڈھا وی ایں، تیری ڳل ای ہور کجھ۔ اسیں تے ماڑے بندے نوں وی، اسیں تے ماڑے بندے نوں وی پاسے ہو کے راہ ݙیندے۔ کمال، کمال۔ کیا بات ہے۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ بہت اعلیٰ۔ دھی کے انج تے انج ای سہی، پھر اوندے پاسے وی اکبر۔ آہا۔ دھی کے انج تے انج ای سہی، پھر اوندے پاسے وی انور۔ اڳ دا مینہہ ورا ݙینے آں، اڳ دا مینہہ ورا ݙینے آں، لہو دی نہر وڳا۔ رنجش والی ساری ڳل مکا ݙینے آں۔ توں آکھیں تے غزلاں نظماں، توں آکھیں تے غزلاں نظماں تیرے ناویں لا ݙینے آں۔ توں آکھیں تے